شامل کر لیں گے ڈیرہ غازی خان سے۔ بیورو چیف محمد افضل کی رپورٹ کے مطابق، موجودہ صورتحال، انصاف کے دروازے بند، کرپشن کا دور چل رہا ہے۔ آخری عدالت اللہ کی ہے، بس اللہ تعالیٰ دیکھ رہا ہے۔ عوام دفتروں کے چکر لگا لگا کر تھک گئی ہے۔ مزید دیکھتے ہیں اس رپورٹ میں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ خیریت ہے؟ اللہ تعالیٰ تہاکوں ساریاں کوں سلامت رکھے۔ بھائی جان، پاکستان دے وچ غریب دا پیدا ہووݨ گناہ بݨ ڳئے۔ گناہ ایویں بݨ ڳئے، تساں اے ݙیکھ گھنو، عدل و انصاف دے تقاضے ݙیکھ گھنو تساں، ساݙے ووٹ دی چوری ݙیکھ گھنو تساں، اور جیڑھے عمران خان دے ناں تے ووٹ گھن ڳئے، او لوٹے بݨ ڳئے، تساں ݙیکھ گھنو۔ ول بیوروکریسی دے جیڑھے افسران ہن، انہیں حد کراس کر ݙتی ہے۔ ایں وقت جتنے وی آفیسران ہن، جتنے آفیسران ہن، انہیں دے نال ہک دلال ہے، یا ریڈر دی شکل دے وچ ہے، یا پی اے دی شکل دے وچ ہے، اینی باڈی، کوئی نہ کوئی بندہ اتھاں کھڑے۔ اگر تساں کم کراوݨے، تساں اوندے کنے ویسو، او تہاکوں کم کرا ݙیسی، ایویں منٹ مریسی، کم تہاݙا تھی ویسی۔ اگر تساں ڈائریکٹ آفیسر کنے ڳئے وے، اوں دلال نے اوکوں ونڄ کے آکھیا سئیں ایندا کم نہیں کرݨا۔ اگر پیسے ݙتن وے، تہاݙا ناجائز کم وی تھی ویسی۔ پاکستان ہے پاکستان، ایں پاکستان دے وچ ایں وقت بیوروکریسی دے صورتحال اے ہے، کرپشن آف the king. اے او کرپشن کنگ مافیا بݨ ڳئی۔ اگر انہیں دے اثاثے چیک کیتے ونڄن تے خدا دی قسم ہے، تہاکوں پتہ لڳسی۔ ایں وقت جیڑھی صحافت ہے، صحافت ہک زوال دا شکار ہے۔ زوال دا شکار ایں ہے، حق سچ تے خبریں لاوݨ تے ایندے اتے سزا ہے۔ بے عزتا تھیسی، ذلیل تھیسی، سارا ݙیہاڑ خوار و ذلیل، ذلت دا صورتحال ہے صحافت دی۔ حالانکہ آئین پاکستان دے وچ صحافت دا چوتھا ستون ہے۔ ایں وقت ذلت دا اور زوال دا شکار ہے۔ جیڑھے چند ہک صحافی ہن، مافیا دی شکل دے وچ افسران دے ٹیساں کریندے کھڑے ہن، پتہ نہیں اڳوں کیا کیا کھڑے کریندے ہن۔ او ݙیکھو، 24 گھنٹے انہاں دے نال سیلفیاں گھندے ٻیٹھن، انہاں دی ہر گفتگو دے وچ او کٹھے ٻیٹھن۔ اگر کوئی شریف صحافی ویسی تے اوکوں جیڑھا نا ایویں بھڄا چھوڑیسن۔ لیکن میݙے اللہ تعالیٰ دی ذات ݙیہدی کھڑی ہے، جیڑھا کرپشن کریندا پئے، جیڑھا ظلم پیا کریندے، اوں مرݨا وی ہے، اوں اے نال چا کے کائنی ونڄݨی، جیڑھی لٹ مار کریندا ٻیٹھے یا ڈاکو بݨیا ٻیٹھے۔ تے ایویں میں نہایت ادب دے نال گزارش کریساں، اگر کہیں دا کوئی کم کار ہووے، ایں دلال کوں پکڑ گھدا کرو، تہاݙا کم تھی ویسی۔ اگر تساں کوشش کیتی ہے کہ بھئی اساں انصاف گھنسوں، قطعی نہیں تھی سڳدا، 100 وچوں 10% وی تہاکوں انصاف نہیں ملدا۔ ایویں عدالتیں دی ایہا صورتحال ہے، کوئی چند ہک دلال ہن انہیں دے، او دلال ونڄ کے نے اتھاں انہیں کوں پیسے ݙیندن تے فیصلہ تھیندے، ورنہ لوگ ڈھکے کھڑن۔ ساݙے پاکستان دا بہت بڑا المیہ ہے۔ اگر تہاݙے قریب ترین دوست ہن، بڑے اعلیٰ عہدے تے ہن، تساں انہیں دا 1000 کم کیتے، اگر انہیں کوں تساں ہک کم ݙسے، انہیں منہ پھیر گھدے، تہاݙا کم نہیں کیتا۔ اے دوست وی میں اڄ چھک تاݨ کے آہدا پیاں، میݙی تہاݙے نال کوئی دوستی کائنی، اور نہ ہی تساں میکوں کم ݙسیسو، نہ ہی میں تہاݙا کم کریساں۔ اگر تساں آفیسر ہیوے تے اپݨی جاہ تے، میں اپݨی جاہ تے، توں وی ہک انسان ہیویں، میں وی ہک انسان ہاں۔ اللہ تعالیٰ نے روزی پاݨی رزق جیڑھا لکھس، او میکوں ملسی۔ باقی توں آفیسر ہیں، توں بہت بڑی شے ہیں، توں اپݨی حد تک، میں اپݨی حد تک۔ میں اتنا تیکوں پیغام ݙے کے آہدا پئیں۔ ول میݙی ڳالھ یاد کریں، اے جیڑھے تیکوں گورنمنٹ نے کروڑاں روپے دیاں گاݙیاں، ہک آفیسر کنے 100 100 ملازم، عالی شان دفتر، اے جیڑھے تیکوں ݙتن سی نا، اے عوام دی خون پسینے دی کمائی نال توں مزے گھندا ٻیٹھیں، تیݙی اولاد چساں چیندی کھڑی ہے۔ اے میݙی ڳالھ یاد کریں، اے انصاف دا دروازہ تیکوں ایں خاطر نہیں ݙتا ڳیا کہ توں ہر آوݨ والے سائل کوں ذلیل کر، کہیں کوں انصاف نہ ݙے۔ تے اللہ تعالیٰ دی ذات ݙیہدی کھڑی ہے۔ ایں وقت دبئی دے وچ ہک بہت بڑا عذاب آیا پیا، بارش دی شکل دے وچ، کہیں ویلے کرونے دی شکل دے وچ آ ویندے، کہیں ویلے کہیں موذی مرض دی شکل وچ آ ویندے۔ بہت بڑے برج میں ڈھاندے ݙٹھن، بہت بڑے برج میں ڈھاندے ݙٹھن، لیکن اے لوگ باز نہیں آندے۔ انشاءاللہ اللہ تعالیٰ دی ذات ݙیہدی کھڑی ہے، اللہ تعالیٰ دی عدالت ہے، اللہ تعالیٰ دی عدالت دے وچ تہاکوں سزا ملسی۔ السلام علیکم۔